ميرانپور، رپورٽ، بلال سومرو، ميرانپور ڀرسان لاکا روڊ ۾ جماعت حسينيه قادريه ۽ پاڪستان سني تحريڪ جي طرفان لاکا روڊ شهر ۾ ساليانه جشن عيد ميلاد النبي يارهين شريف جو پروگرام ٿي گذريو جنهن جي صدارت ۽ خصوصي خطاب درگاهه حاجي حسين شاهه جيلاني جي گادي نشين پير طريقت رهبر شريعت پير سيد محمد عبدالقادر شاهه جيلاني ڪيو جنهن ۾ خصوصي شرڪت chairman U C Lakha road Fayaz Ahmed Lodhi programme جي صدارت ضلعي صدر سني تحريڪ حافظ نصير احمد ڀٽي، يونٽ صدر غلام رسول لاکو، طارق عزيز اعواڻ، طاهر اعواڻ، نائب صدر حاجي شعبان لاکو، جماعت حسينيه قادريه جن ڪئي. آئي رهيو آ نور وارو پڙهو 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 نور وارو نور وارو آيو آ نور وٺي آيو آ ڏسو سڄي مڪي پاڪ ملڪ ۾ ڪيڏو نور.